وکی دین ما حواندن ما دین هری کرده قال إيرماني تيمتنا بداري بالبزيارته وقتی ملکی طاووس خواهی خدا نه دنیا خواهی چرخه جبر و گوتنه شامیرام خوش مکانه. گند شامیرامه جیروان بقاسی 25-30 کیلومتر دوره. جبلی چند مالن ارمنیان پرانیا گند جکردین ازدی پکتی. سالن دو ودرجن کو کرد جیانا خواه لوی گندی بردوام دکن. وکی تواهی گندین کردین ارمنستانه گند شامیرامه جی دابارا خواه بخودی کرنا پز و حیوانان دکن. زاده علی خان یوسف دناوا جواکا ازدین ارمنستان ده ناوکی ناسکریه. او بخواه جشیخ شمسا و مالا مرازانه. نزدیک 40 سالان درستاری کریه و وگاوه ردکتوریا روزنامه شنگالت که. دیارت که کو گاو او هاتنه شامیرامه کردن مسلمان لهبونه. وکی ورادم اید کی بابجی؟ ام لا پیش ده همه شنگالی بونه جیم ازدی اویه له نصر کفشی نگی زورداری هبیه چه هبیه چه تو نبیه ام اجبورا لاقیانه هاتنه ارمنستانا روجاوا ام وداره مونه قضا سرملیه قضا قرصه الا جانگیر آخا ام وداره مونه و پر وقت دیسا پر ارمنیا دست بیه سال 1914 وی چاخی یا مجی اصابیه امجی قرار کرنه او ام ترسا شور ترسا خاندا کرنه ام روینه در باسی ویالی ارمنستانی بونه سال 1918 لسرانسر دنیای جبو کردین ازدی لالشا نورانی چخاص گرینگ و پیروز به شامیرام جی جبو کردین ازدین ارمنستان گندکی گرینگ و پیروزه سدما ویکه جی اوکو لوی گندی زیارتا ملک طاووس هاتیه چکرن. لسرانسر یکتیا سوویت زیارتا شامیرام زیارتا یکمین کو هاتیه چکرن. حتی هانا سوویته وی چاخی راستنه که قدخه کری بود دین حواندن زیارت چکرن او ابجی حسکار نخواهده بود قربان نام ملکی طاووس هم حلبه خواستن ملکی طاووسی پیره بود چون ملک طاووس خواهی چرخه او چرخ راست بود سال 1996 ایلی ارمنستان سربست بود آزاد بود خواهی سریقه بود محمود حسن بگه سال 1996 توی باو برای خواه اف زیارت جکیسی خواه چکریه. کالکیوی اوسف بگ ده سال 1920 ده لپارلمانتوی ارمنستان رونشتیه. اوسبک آخی اعلامه بی او کال بابا دا آخا بونه یعنی پادشاه روسیه ایجی او ناس کرنه چه آخا یعنی پادشاه روسیه دا او هاتنا روا کرنه گل مدال و گل مثلا درجه و اج ولایت روسیه وانا پرجیستن داره یعنی چاق قلقچی پرج داره مگر لازم کی پیش دادی ساگوت و کی اوسبک کمیتاس و حوالی هفته بونه اول رباش هف ناس کرده او گل کلام کرمانجی وای که کمیتاس نویسینه به نوتا نویسینه اج اوسه وگه بهیستیه او نویسیه به نوتا نویسیه کلام کرمانجی جارا پیشن دنیای دا وای که به نوتا هاتی نویساره کلام کرمانجی او کمیتاس کریه اوسه وگ اندام پارلمنت بیه خواه پایتخت ارمنستان دا یریوان دا جیوی هبیه جروستان نوی هبیه
اوی مثلا گل پر صافی کرنه تا پرس دولت بیه و چای خواه 11 اندام پارلمنت بونه اجوان 11 یک اوسه بگیره بی زنداینا دولته زنداینا برای ما ارمنی گنده شامیران وکی گنده که ازجایی لاپی هری مزنه حسن عگید بگه اف زیارتا دا چه کرنه راستی مالا خواهده اوا شغلا 20 سال شهر یکاترینبورگی وکی پایتخت اورالیه اموی داره دیمین لیف تام ما خانمان ما دقاتی گجی تمام وی داره دیمان ما نرفوت نه ام سال در بکی دودا وکی مجال ما هم تنه وی گندی ام تن برای زیارت خواه قربان نوی زیارت ما بر زیارت نوی ملکی تاس ام تاددن ام زاری خواتینن وکی نخواش من خواهده نگری دیسا نخواش خواتین بر زیارت بر اجاق خواه بر تاج خواه همو افعادات خواه هم ویده نه درواز کنی ساورم اوی گندی گلکی حزد کن حتی روز امرنیجی ام اوی گندی بیر نکن چمکی ولات ما ام ویده جدیا خواه بونه لیح ام حیرا کردستان را حیرا ولات کال باقی خواه ناوی من فیضوه ناوی من عمره اوا زیارت گندی میه ام تیم زیارت پاس دکن کچن دلیزر زاروکên wan ên terka wan kirine û terkeserê dinyayê bûne dilêşiya wan zêde dikin. Lê zarokên heyî ji bo wan bûne hêviyên pêşerojê. اوا زیارتا ما زیارتا لالشه یا شنگالی کی داره میره شیخ رودنه قوال مرودنه و بیست اوا دیمه کردستان داره کردستان عراق دا و داره میره ما شیخ رودنه چقا قرار ما درجه مهنه اجوی زیارت درد که اجمالا میره شیخ درد که و شنگال درد که او فیض داجی هندوینه وگی ونه چه شکل کردیه؟ آها شمسه اوا سیمولا شمسه وکی یعنی هم دخوازم بیشم وکی هم شمسانی نه هم مثلا برمالا شمس خلق دکن هم شمس دهوینه وکی هم ملت شمسن و فهم کرد او براوه ده هونجی گری که جمع خواه حرک و یالی خدا بزن و گلی زارا وکی هون بوزدارن دین ازدیتی قوی قدیم خواهی کن هون گری که شمس بهوینن لالوشا نورانی بهوینن قرار ما رابون روستانه ما بهوینن هون قوی قدیم خواهی کن و فهم کرد چبکی آخری ملت ما هونن چورن آوه داره پرتوکا دین ازدیه اما پرتوکا دین ازدیا سوا قرار ازدیا رابو روشتانه ازدیا قرار ازدیا اوه دفتر ده ها که نویساره ویرو جنبه اوه ده سر بیداره ورا دنیاه ببینین و گلوبوستیچه اوه دنیاه لماجی گره که ام چای ازدی منه بیراور نچه دخوازی 1000 سالی عمر دکن یه و چوکتر اون گتکار اوناجی این کن وکی ملکی تاوس خواهی خدا نه ملکی تاوس خواهی مه و فهم کرد؟ اون چورم منن دکو از و پاس که و چورم ملکی تاوس شخص زیارت به بیر نکنشی همه سر رهوا دا گری که هده و فهم کرد؟ دکرم کرد Her sal 25 meha îlonê li gund roja ziyaretê ye. Wê rojê Kurdên êzdî li Şamîramê berhev dibin. Roja ziyaretê gelek kes ji gelek bajarên Rûsyayê û Ewropayê qesta Şamîramê dikin û diçin ser ziyaretê.
Berê li gund bêhtirî 500 malên Kurdan hebûye. Lê piştî hilweşîna Sovyetê ji ber rewşa xirab a aboriyê gelek kes berê xwe didin Rûsyayê û Ewropayê. Niha nêzî 250 300 malên Kurdên êzdî mane. Gundê Şamiramê sala 1918 piştî komkujiya fila û êzdiyan avabiye. Kesên ji ber komkujiyê direvin xwe dispêrin gund. Dema ku Kurdên êzdî hatine vir, Kurdên Misilman li vir hebûne. Gava ew hatine Kurdên Misilman berê xwe dane ser sînorên Tirkiyê. Sava gundê Şamiranê bêjim, gundê Şamiranê sala 1918 da hatiye avakirinê, pêş da eva gunda dîsa hebiye. Lê wata şehir dawê da cemata vî gundî çûne ji vê derê û cemata me êzdiya jî wata ji vê derê pê serkariya Usuf Begî Hesan Axa ji yerê Sînekê hatiye vê derê û vira jî sala 18 da dest pê kirî vira jî mane. Vî gundî da nêzîka 300 mal êzdî heye. Tamam êzdîne efetedê xwe, ramirûstanda xwe hemû tişt çawa lazim e tê derbaskirinê. Weke 6-7 mal jî Êrmenî hene û farqî namedet hene em gelekî hevra baş, eşq, şa hene ser çom mervê hevdû em vî cûrê ne derbaskirinê. Eva gundê Şamiranê me ra niha tê hesab ça ziyareta me ye mezin. Ez xwe niha dimînim Rûsyayê şehirê Novosibirskê. Şehirê Novosibirskê ji vira Ermenistanê 5000 kilometr dûr e. Lê çaqa heskî 10,000 kilometr ji wekî dûr be, yeke em terka Şamiranê nadin, em Şamiranê gelekî ez dikin çimkî vira mezelê dê bavê me ye, mala me vire, em borcdarin çaqa salê ez têm êpê cewede gundê Şamiranê da dimînim. Em Jermanya gelekî razî ne. Em erf ededê ha gelekî baş tê de xwe dikin. Ez xwe xweşêxim bermalî min hene gund nîvê gund mesela tê ûrsê têne. Nexweşê wan hevin, destê şeve, serê şeve, camê ra tên hevandina xwe, dereceyê xwe esa jî ziyaretek hate çêkirinê pê alîkariya muxtarê gund, serkarê gund pê hewa derecawî hate çêkirinê cemata me gelekî cemateke hevendin cevana heye gelekî dihevînin qirarê xwe, ayna dînê xwe, rê rizla galbayê xwe gişkî jî dihevînin em şikir bûna xwe mala xwedê dînin wekî qarna bîstiyekî ye êzdîtiya me, derecê me heta roja îro jî têne xwekirinê. Çarşema paşîn a adarê li gund roja dayîna xêran û pîrozkirinê ye. Gelek gundî beriya ku herin ser ziyaretê li mala Şêxzadê Elîxan Civiyan e û ji bo yadkirina rojê nanê xêrê dixwin. Şêxzade yek ji pêşengên ola êzdiyan e. Şêxzade nege me wê ocaxa êzdîtiyê xêr be. Serçawarat nebirin. Îro seranserî Ermenistanê ola êzdiya xêr xêrata dide. Çarşema dawiyê ye. Bira xêr xêrata Kabul be. miriyê êzdîxanê em sabêjin bira qebûl be. Ewa mala Şêxê Şemsa ye. Ev jî sertaçekî dînê êzdiya ye. Bo vê yekê jî em her sal hürmetê digirin wê ocaxê ra em tên serê xwe ber vê ocaxê datin. Da ocaxê we Nege me bira xêr be Şêxzade. serçave me Ez xulamê te me. serçavaratî zev razî me maliya ve. Rame rê miriyê me gişkove. Ama Xwedê xêr xwe. Îro roja çarşema adarê paşine seva rehê mirya her maleke êzdiya îro qapî xwe de ne hesaba gundê Şamiranê gundê her maleke êzdiya texte mala xwe de daniye seva xêra kal û bavê xwe. Xwedê me bêhev neke kîjana xêra Xwedê bike weke sozê we ev ved xwe şêm ve qedîm ve Xwedê zêde ke Xwedê xêrê qebûl ke ûsa ji pêra eşqa mêrê oxirê oxir ve da dirozgar ra qencî merîfetê ra da dirozgar ra hêne ser çiqa derecê qencî hene da lê heve. Xwedê me bêhev neke kîjana xêra Xwedê bike. û em ê niha jî kerem kin em herne ber ziyaretê em ê çendgîliya ber ziyaretê xeber. Xweş bin. Xêr xêrat qebûl be.
مانگا زره پیتی شیخ شمسی من دیان بگی خودهی شمسی ویزیانا ملکی میرانا گیانا وی کم هلتی شمسه موی ندی تو کسه وکا باغ وکا پسه سنت خانه ناو ذکری تو خالصه شمسه وزیانا ملکی مرهانا گیانا وی کم هلتی قنبره شیخ شمسی منی سر کرسی زره لما دده نور ندره demek ev roje vakti em ne derbas kırne 25 Eylül'ne em de derbas kırne ve roje vaki em hasan barkaniz ya sat kurban teşarj kırne ye be miraze xwe ziyaret dixwaze ye mesela derece ke qenç dixwaze bike dîsa em bu derece dike ye seva vaqt miraze zarê xwe emrê zarê xwe jîna xwe qenç herekî yalê xwe de qurban etîne û vê derê qurbana şerj dikin ew rojê ve têke vê derê آلی کی دفع زرنه، آلی کی رقصه، آلی کی نظام کلامه، آلی کی اوت نسبت خواستم بهشم گلی کی بدوت درباز کنه و هوا زیارتا خود داوجه قلب مریا میلیا که داوجه قلب مریا مرد دوام معنی چه دک زیارته زیارت ام بهشن دیسا دو بهشم ازمون پیانو به زیارت مرد چه دکن شمس وزیانا ملک مرهانا گیانو وی کم هلتی رجم شیخ نوری بربر رجم ملك طاووس وسط دنیا ملك طاووس خاطر ناوی خاکی همو ملت ما تخیکی ملك طاووس دعای ملت ما بکی دوی ها بکه جعده و بکه جعده وکی خواده نده ناده لی خوازلم وی بنده ملك طاووس شرخ راست شرباده ملك طاووس شرخ ملت ما راست بکه هورا ما ملك طاووسه شامیرانه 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 مزل قالو باوی مورا نه او زیارتا اما مزنه گلی بران و هلا بنهرن افچ زمانه کی گرانه باو دمره قرنه سره دینه خوش قیزنه بره قالي براوكي وهرا ملاتي مبحلاي زيارات قند شامیران نك سوا كرد بدرينه تمام كرد ازدي چقا هيا دنيا تمام اج اروپا اشتينا به درجانا اج تمام يا توبراخ ارمنستان تن استاجي اروپا او ولات باشقه تن به در بر زیارت خود کنه نور ندر شیخ شمس من مشای ابن برید کوره شمس وزیانا ملک میرانا گیانا نمیشم گشت مثلا گنده شامیران داد 3 ساعت نبیحت ایرو سوز مثلا بیشن اوا ویجوره جمع فرقی تونه یک مینه هودنه ام گیجی سوا خو سربستی دخوازن ولید دخوازن ام گیجی دخوازن آزا و سربست من ولا خود کی داره چیزی هوا کجی بجی دخوازی خواهی چی قلقی چی هبو کی وقت مرم نسر ارده خواه راستی چتنایی که لاب مزنه ام کردن هم دوینه وقتی هم کردن چونکی مولا میر شیخ خواه ده بجه هم کردن لی هم کرد ازدینه هم کردن
لی مسلمانی گلگی دوری مه برا مسلمانی برا ما گلگی ببخشینن از یعنی قصور تیر نوینم لی ام سوا اولا خواه سوا حواندن خواه دکارن سری خواه بدن Li Şamiramê ziyarete gedin abîranînê heye ku ji bo gundiyan gelek girîng e. Di dema Stalîn de gelek Kurdên Ermenistanê berb Asya Navîn û Sîbiryayê ve hatibûn sirgûnkirin. Gelek ji wan Kurdan an diriyan de jiyana xwe ji dest dan an jî winda bûn û çûn. Her wiha di şerê cîhanê yê duyem de bi hezaran Kurd li ser navê Sovyetistanê çûne şer û careke din venegeriyan. Ji qurbaniyên wan sirgûnî û şeran nişteciyên Şamiramê jî hebûn. İro navê wan li ser wê monumenta bîranîna şehîdan hatine nivîsandin. Ewa heykelê hoca çêkirine seva bîranîna şehîda wekî vadê Stalîn da çûne şer hatine sirgûnkirinê venegeriyane. Yê mervê çûne şerê hem dinyayê dida yekî ji mervê hatine sirgûnkirinê. Sala 1932 hetanî sala 1938 ji gundê Şamîranê êziyê gundê Şamîranê wekî ji vî gundî hatine pê represiya Stalîn hatine aksor kirin sirgûnkirinê û bir ser bê berata no venegeriyane ji wanan e Egîd Bek, Zirbê Şerû, Esê Şerû, Usê Şerû, Şêx Mesto, Şêx Selo, Şêx Mecîd, Şêx Aslan, Bedrê Usif, Hesê Şewêş, Reşkê Nevû.